الرحمن الرحيم رب لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما اللهم فقهنا في الدين آمين. کل ہم نے تجوید کے بارے میں پڑھا تھا کہ تجوید کے کس طرح سے تجوید کے قواعد مرتب کیے گئے اور ہم تک کیسے پہنچے، جی بھائی اور مخارج ہمارے ہو گئے ہیں لام نون را تک. جی آج ہم نیکسٹ مخرج کریں گے. لام نون را ادا ہوا تھا زبان کے کنارے سے. ٹھیک ہے، آج جو ہم مخارج کریں گے وہ ہے زبان کی نوک، یہاں سے. زبان کی نوک سے ٹوٹل 12 حروف ادا ہوتے ہیں. 3 کا پیئر ہے، مخرج 1 ہے، حروف 3 ادا ہوتے ہیں. سامنے کے جو 2 دانت ہیں بالکل انہیں ہم کہتے ہیں ثنایا علیہ. اب جو مخارج ہیں ان میں ثنایا علیہ استعمال ہوں گے. زبان کی نوک جب ثنایا علیہ کی جر سے لگے. جر کہاں ہوتی ہے؟ جہاں پہ ہمارا ماس ہے، جہاں سے ہمارے دانت، جہاں پہ بہت زیادہ جب گرم لگ جائے، جو مسورے ہمارے پھول جاتی ہیں، جہاں پہ کھردری سی جگہ ہو جاتی ہے، وہ ہے ہماری جر. جتنا دانت ہمارا باہر ہے اتنا ہی دانت ہمارا اندر بھی ہے. جب نکالتے ہیں تو کتنا دانت باہر نکلتا ہے، وہ جر ہوتی ہے نا جو اندر ہوتی ہے، یہ جر ہے. زبان کی نوک جب ثنایا علیہ کی جر سے لگے تو یہاں سے کون سے حروف ادا ہوں گے؟ تا، دال، تو. تو جی تو ریپیٹ کر دی تھی. میں آپ کو گروپ میں ٹیکسٹ کر کے سینڈ کر دیتی ہوں. مخارج نہیں، جسٹ میں لیٹرز جو ہے وہ ٹائپ کر کے سینڈ کروں گی. ٹھیک ہے، ٹھیک ہے. ایک بار میں مخرج دہراتی ہوں، اس کے بعد آپ میں سے کوئی دہرائے گا. ٹھیک ہے، غور سے سنیے. زبان کی نوک جب ثنایا علیہ کی جڑ سے لگی تو تا، دال اور تو ادا ہوں گے. اب آپ میں سے کون دہرائے گا؟ زبان کی نوک جب ثنایا علیہ کی جڑ سے لگے تو تو اور تو ادا ہوگا. تا باریک ہے، تا، دال، تو. ٹھیک ہے، شاباش. اب ہم ان کی پریکٹس کرتے ہیں. تا، ات، ات، ات. ات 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 تا میں سانس جاری ہوتا ہے. ات، اس لیے ہم تا کو ہلائیں گے نہیں. ات، یہ جو تھا کی ساؤنڈ ہے نا، یہ ہلکی سی ہوتی ہے. اس کا مطلب یہ ہے کہ اس میں سانس جاری ہو رہا ہے. ات، جی ات، ات. ات ات دال میں کلکلا ہوگا. اد، اد، اد. اد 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 اد، اد، اد. اد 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 تو تو پر بھی ہے اور اس پہ کلکلا بھی ہوتا ہے. ڈبل کام ہوگا اس پہ. جی اب تو، اے تو، او تو. ات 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 ایتو اب تو، اے تو، او تو. اتو ایتو ات ات. اب یہ آپ نے اس پہ گھر میں اس کی پریکٹس کرنی ہے اچھی سی. اور جہاں جہاں لیسن میں آئیں گے، حروف آئیں گے، ہم یہاں پہ بھی ان کی پریکٹس کریں گے. اب آپ نکال لیجیے قاعدہ. پیج نمبر میں
لیسن نمبر 9 پیج نمبر 14 پیش کا بیان. کل ہم نے پیش سٹارٹ کر لی. کہاں تک ہمارا لیسن ہو گیا تھا؟ یہ مشق ہو گئی ہے. لائن نمبر 3. 3 لائنوں کی مشق ہوئی تھی نا، 2 لائنیں رہتی ہیں. ہاں جی. ٹھیک ہے. اعوذ باللہ من الشیطان الرجیم. اعوذ باللہ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحيم. قویہ أوفية قویلہ فويلة وإلى قتیلہ قتيلة کتیبہ كتيبة تعین. میم پیج 14 جی 14 15 لیسن نمبر 9 پیش ہے. جی جی ٹھیک ہے. کتیبہ كتيبة تعین لوینا منیع منيع نفیق نفخ خا پر ہے خا نفیق نفخ وضیع وزيع وجید وجيد وہو. وهو یہاں تک کریں گے. پیش میں ہم کیا کرتے ہیں؟ پیش ادا کرنے کا کیا طریقہ؟ ہونٹوں کو گول کرتے ہیں. گول اور پیش میں کیا کہتے ہیں؟ دمہ دمہ. اب ترتیل کے لیے لیسن نکالیں. کل ہم نے کی تھی سورۃ الاعلی اور سورۃ الطارق. آج ہم کریں گے سورۃ البروج. اعوذ باللہ من الشیطان الرجیم. اعوذ باللہ من الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحيم. سورۃ البروج. سورۃ البروج. بو نہیں ہے. پیش ہم نے پڑھی ہے نا. پیش میں کیا کریں گے؟ ہونٹوں کو گول تب بو بروج ادا ہوگا. سورۃ البروج. سورۃ البروج. بسم اللہ الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحيم. السماء والسماء ذات البروج. ذات البروج. والسماء ذات البروج. والسماء ذات البروج. واليوم واليوم الموعود. واليوم الموعود. واليوم کلکلا کرے نا. الموعود. الموعود.
وشاهد ومشهود وشاهد ومشهود قتل قتل أصحاب الأخدود أصحاب الأخدود قتل أصحاب الأخدود قتل أصحاب الأخدود النار النار ذات الوقود ذات الوقود کلکلا نہیں ہو رہا الوقود الوقود النار ذات الوقود النار ذات الوقود إذ هم عليها هم عليها قعود پیش ہے، پیش میں ہونٹوں کو گول آپ نے فل گول رکھنا ہے، قاف عین واو دال سب میں پڑھیے قعود إذ هم عليها قعود إذ هم عليها قعود صرف پیش کو نہیں دیکھنا، آپ نے ہر چیز پہ فوکس کرنا ہے، علیہا میں الف کو بھی لمبا کریں، از ہم سے پڑھیے إذ هم عليها قعود وهم على ما يفعلون وهم على ما يفعلون على ما الف کو لمبا کرنا ہے، الف کیوں ڈراپ ہو رہا ہے؟ الف اور یا یہ لیٹرز ہم پڑھ چکے ہیں نا، انہیں لمبا کر کے پڑھیں گے وهم على ما يفعلون وهم على ما يفعلون بالمؤمنين بالمؤمنين شهود شهود وهم على ما يفعلون بالمؤمنين شهود وهم على وما نقموا وما منهم منهم إلا أن يؤمنوا إلا أن يؤمنوا غور سے سنیں، یہاں پہ ہم غنہ کریں گے أن يؤمنوا أن يؤمنوا بالله العزيز الحميد بالله ابھی لیسن کے دوران اپنے حروف مدہ کو انڈر لائن کرنا ہے، کیونکہ آج یہ ڈراپ ہو رہے ہیں زیادہ. پر حروف، حروف مدہ اور کلکلا تینوں چیزیں انڈر لائن کریں. وَمَا نَقَمُوا مِنْهُمْ إِلَّا أَن يُؤْمِنُوا بِاللَّهِ الْعَزِيزِ الْحَمِيدِ وما بہت زیادہ آگے پیچھے ہو رہے، اتنا آگے پیچھے نہیں ہو، ٹھیک ہے. أَن يُؤْمِنُوا أن يؤمنوا الذي له ملك السماوات
الذي له السماوات बहुत ज्यादा तवज्जो के साथ और ध्यान से पढ़ें। लहुल नहीं है, लहू है, सिंपल। अल्लज़ी लहू मुल्कुस समावाति, الذي له ملك السماوات वल अर्ज़ والأرض वल्लाहु अला कुल्ली والله على كل شيء शैइन शहीद। شهيد अल्लज़ी लहू मुल्कुस समावाति वल अर्ज़ الذي له ملك السماوات والأرض सब मिलकर दोबारा यही हिस्सा पढ़िए ऊंची आवाज से। الذي له ملك السماوات والأرض वल्लाहु अला कुल्ली शैइन शहीद। والله على كل شيء شهيد इन्नल्लज़ीन फ़तनुल मुमिनीन إن الذين فتنوا المؤمنين वल मुमिनाति والمؤمنات सुम्म लम यतूबू ثم لم फलहुम अज़ाबु जहन्नम فلهم عذاب جهنم वलहुम अज़ाबुल हरीक़। ولهم عذاب الحريق इन्नल्लज़ीन फ़तनुल मुमिनीन वल मुमिनाति सुम्म लम यतूबू फलहुम अज़ाबु जहन्नम। إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ولم ولهم عذاب यहाँ तक तो मैंने भी पढ़ाया नहीं। फलहुम अज़ाबु जहन्नम वलहुम अज़ाबुल हरीक़। فلهم عذاب جهنم ولهم عذاب إن الذين آمنوا إن الذين آمنوا آمنوا وعملوا الصالحات لهم وعملوا الصالحات جنات تجري جنات تجري من تحتها الأنهار من تحتها الأنهار ذلك الفوز الكبير ذلك الفوز الكبير إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار
إن إن الذين الذين آمنوا آمنوا وعملوا وعملوا الصالحات الصالحات لهم لهم جنات جنات تجري فيها تجري من الأنهار تحتها فيها الأنهار الأنهار ذلك الفوز الكبير. ذلك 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 الفوز الفوز الكبير الكبير. إن بطش ربك لشديد. إن بطش بطش ربك ربك لا لشديد شديد إنه هو إنه إنه هو هو युबदिउ, यहाँ पे हमजा पढ़ेंगे, ठीक है। युबदिउ يبدئ يبدئ वयुईद। ويعيد ويعيد इन्नहु हुवा युबदिउ वयुईद। إنه إنه هو هو يبدئ ويعيد ويعيد वो को लंबा नहीं करना, वाव तो नहीं है ना। वयुईद ويعيد ويعيد वहुवल गफूरुल वदूद। وهو وهو الغفور الغفور الودود الودود ذو العرش المجيد। ذو العرش المجيد المجيد कल क्लास सबका होना चाहिए, फिर से मिलकर पढ़िए। ذو ذو العرش العرش المجيد المجيد अल मजीद المجيد المجيد फ़आल लिमा। فعال فعال لما لما जीत को कैसे पढ़ते हैं? जी किसको तशदीद को कैसे अदा करते हैं? فعال तक के नहीं बता जोर लगाकर कर रहे हैं। आपने अदायगी नहीं करनी, अदायगी तो हम कर चुके हैं। एक्सप्लेन करके वजाहत से बताएं अदायगी का क्या तरीका है। जोर लगा के मैम थोड़ा खींच के लंबा करके पीछे से मिलाते हैं, जब पीछे से ही नहीं मिलाएंगे तो तशदीद अदाई नहीं होगी। फा फा जमा आइन, फा आइन को फा से मिलाएंगे तो तशदीद अदा होगी ना। फिर थोड़ी देर इस पे रुकते भी हैं क्योंकि तशदीद 2 टाइम अदा होती है। फा फ़आलुल लिमा فعال لما لما युरीद يريد फ़आलुल लिमा युरीद فعال لما يريد لما يريد فعال फ़आलुल लिमा युरीद فعال لما يريد يريد हल अताका هل هل أتاك أتاك हदीसुल जुनूद। حديث حديث الجنود الجنود कलकला हो ही नहीं रहा, आप कलकला कॉन्शियस करें ना। 2-3 बार करते हैं फिर रुक जाते हैं। अल जुनूद, ये आवाज पलटनी चाहिए। الجنود हल अताका हदीसुल जुनूद هل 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 أتاك أتاك حديث حديث الجنود الجنود فرعون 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 وثمود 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 فرعون وثمود فرعون فرعون وثمود وثمود بل الذين كفروا بل بل الذين الذين كفروا كفروا
في تكذيب في تكذيب بل الذين كفروا في تكذيب بل بل الذين الذين كفروا كفروا في في تكذيب تكذيب والله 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 من ورائهم محيط من من ورائهم ورائهم محيط محيط वराइहिम रा पुट करेंगे मद भी पुट है वराइहिम मुहीत ورائهم محيط محيط वल्लाहु मिन वराइहिम मुहीत والله من ورائهم محيط बल हुआ بل هو قرآن مجيد قرآن مجيد بل هو قرآن مجيد بل هو قرآن قرآن مجيد مجيد في لوح محفوظ في لوح محفوظ محفوظ لوح محفوظ لوح لوح محفوظ كده كده محفوظ محفوظ سورة الانشقاق سورة الانشقاق بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم السماء انشقت إذا السماء انشقت पे रुकना है إذا السماء انشقت إذا السماء انشقت وأذنت لربها لربها وحقت وأذنت لربها وحقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وإذا الأرض مدت وألقت ما فيها وألقت ما فيها وتخلت وألقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت
يا أيها الإنسان يا يا أيها أيها الإنسان الإنسان إنك كادح إنك إنك كادح كادح قاد كادح إلى ربك إلى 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 ربك ربك كدحا فملاقيه كدحا فملاقيه ملاقيه فملاقيه قاف پر करें فملاقيه ملاقيه يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه يا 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 أيها أيها الإنسان الإنسان إنك إنك كادح إلى ربك ربك قدحا فملاقيه فملاقيه فأما من أوتي فأما فأما من من أوتي أوتي كتابه بيمينه كتابه كتابه بيمينه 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 या को लंबा करें بيمينه بيمينه فأما من أوتي كتابه بيمينه فأما فأما من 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 أوتي أوتي كتابه كتابه بيمينه بيمينه فسوف يحاسب فسوف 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 يحاسب يحاسب حسابا يسيرا حسابا حسابا يسيرا يسيرا فسوف يحاسب حسابا يسيرا فسوف فسوف يحاسب يحاسب حسابا حسابا يسيرا يسيرا وينقلب إلى أهله وينقلب وينقلب إلى إلى أهله أهله مسرورا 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 وينقلب إلى أهله مسرورا وينقلب وينقلب إلى إلى أهله أهله مسرورا مسرورا أما من أوتي كتابه وأما وأما من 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 أوتي أوتي كتابه كتابه وراء ظهره وراء ظهره ظهره وأما من أوتي كتابه وراء ظهره وأما وأما من أوتي أوتي كتابه كتابه وراء ظهره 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 فسوف يدعو فسوف فسوف يدعو ثبورا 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 فسوف يدعو ثبورا
فسوف فسوف يدعو ثبورا ثبورا ويصلى ويصلى نہیں ہوتا ہے، یا ہمیشہ باریک ہے، یا پورے حروف میں نہیں ہے، صرف صاد ہے. وَيَصْلَى ويصلى سعيرا. سعيرا یہ سواد نہیں ہے، سین ہے، سین ہمیشہ باریک ہوتا ہے. پورے حروف کا خیال رکھیں اور باریک کو باریک سے باریک کریں. سعیرا. سعيرا را تو پر ہوگا نا، آپ نے باریک کو باریک کرنا ہے، پر کو پر. یہاں پہ صرف را پر ہے، ٹھیک ہے. سعیرا. سعيرا ويصلى سعيرا. ويصلى سعيرا نہیں کرنا نا، را. سعيرا. سعيرا إنه كان في أهله. إنه كان في أهله مسرورا. مسرورا إنه كان في أهله مسرورا. إنه كان في في أهله مسرورا إنه ظن إنه ظن أن لن يحور. يهور إنه ظن أن لن يحور. إنه ظن يهور نا میں نون پہ کوئی مد نہیں ہے، صرف حرکت، اور حرکت کو ہم نہیں کھینچتے. ظن. ظن إنه ظن أن لن يحور. إنه ظن أن لن يحور پھر ظننا لمبا اور لمبا نہیں کرنا. عائشہ کا والا پڑھیے یہ آیت. إنه ظن أن لن يحور ٹھیک ہے. بلا إن بلى إنه ربه كان ربه كان به بصيرا. به بصيرا بلى إن ربه كان به بصيرا. بلى إن بصيرا الف کو لمبا کریں. بصيرا مہرین آپ پڑھیے یہ آیت. بلى إن ربه كان به بصيرا ہاں باریک ہوگا. بصيرا. بصيرا فلا أقسم فلا أقسم بالشفق. بالشفق شفق بالشفق لام تو ہے ہی نہیں. بالشفق. بالشفق
فلا أقسم بالشفق فلا فلا أقسم أقسم بالشفق بالشفق والليل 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 وما وسق وما وما وسق والليل وما وسق والليل وما وسق وسق آپ کا کلکلا بالکل بھی نہیں ہو رہا. وسق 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 قاف ادا نہیں ہو رہا، لگ ہی نہیں رہا قاف بھی آپ پڑھ رہے ہیں. قاف کو مخرج سے ادا کریں اور پھر آواز کو بھی پڑھ رہے ہیں. وسق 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 واللیل وما وسق والليل والليل وما وسق والقمر والقمر إذا اتسق إذا اتسق وسق والقمر إذا اتسق والقمر إذا اتسق پھر قاف نہیں ادا ہو رہا. قاف کو آپ پر کریں نا. اس آیت میں صورت میں بہت زیادہ کلکلا ہے. إذا اتسق إذا اتسق سمینا آنٹی آپ ہی آیت پڑھیں. والقمر إذا اتسق والقماری نہیں ہے، کھینچ کے نہیں پڑھنا. والقمری والقمر إذا اتسق ٹھیک ہے، شاباش. لتركبن لتركبن طبقا طبقا عن طبق عن طبق پھر کلکلا کریں. طبق لتركبن طبقا عن طبق لتركبن طبقا عن طبق. ابھی آپ کا کلاس پہ نہیں ہو رہا، آپ بعد میں کیسے پریکٹس کریں گے؟ ابھی سے دیکھیں آپ نے کیا کرنا، آواز کو پلٹانا ہے. مخرج پہ آپ نے اتنا سٹریس دینا ہے کہ آواز پلٹے. ٹھیک ہے، سحری شاہ پڑھیے. لتركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون لا فما لهم لا يؤمنون فما لهم وإذا قرئ وإذا عليهم القرآن لا يسجدون لا يسجدون وإذا قرئ عليهم القرآن لا يسجدون وإذا قرئ عليهم القرآن لا يسجدون پوری آ. ٹھیک ہے، اس کو حمزہ پڑھنا ہے. پوری آ. پوری میرا آپ پڑھیے گا. وَإِذَا قُرِئَ عَلَيْهِمُ الْقُرْآنُ لَا يَسْجُدُونَ
پوری آ ہے، حمزہ زبر آ، اور یہاں حمزہ پہ کوئی مد نہیں ہے، ٹھیک ہے، اور پوری لا آ یسجدون جہاں پہ آپ نے الف کو لمبا کرنا ہے، پھر سے پڑھیں۔ جی وَإِذَا قُرِئَ عَلَيْهِمُ الْقُرْآنُ لَا يَسْجُدُونَ حمزہ آپ کا سید آ نہیں ہو رہا، پوری آ، قُرِئَ اب ٹھیک پڑھے، ٹھیک ہے، اس کو انڈر لائن کریں، الگ سے آپ نے اس ورڈ کو زیادہ بار پڑھنا ہے، پھر ملا کر پڑھنا ہے۔ جی ٹھیک ہے بل الذین کفروا، بل بل الذین الذین کفروا کفروا یکذبون، یکذبون یکذبون بل الذین کفروا یکذبون، بل بل الذین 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 کفروا كفروا یکذبون يكذبون واللہ اعلم واللہ واللہ والله اعلم أعلم بما یوعون، بما بما یوعون يوعون واللہ اعلم بما یوعون، واللہ واللہ أعلم بما أعلم بما يوعون يوعون فبشرهم فبشرهم وبشرهم بعذاب أليم، بعذاب بعذاب أليم أليم فبشرهم بعذاب أليم، فبشرهم بعذاب بعذاب أليم أليم فبشرهم بعذاب أليم، فبشرهم فبشرهم بعذاب بعذاب أليم أليم إلا الذين آمنوا إلا إلا الذين الذين آمنوا آمنوا وعملوا الصالحات وعملوا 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 الصالحات الصالحات لهم أجر لهم لهم أجر أجر غير ممنون، غير غير ممنون ممنون إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون، إلا إلا الذين الذين آمنوا آمنوا وعملوا وعملوا الصالحات الصالحات لهم لهم أجر أجر غير أجر غير ممنون ممنون أجر غير ممنون، أجر أجر غير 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 ممنون ممنون سورۃ الطارق، عائشہ قبل آپ سٹارٹ کریں۔ بسم الله الرحمن الرحيم والسماء والطارق وما والطارق، آپ نے پورے لیسن میں کلکلے کی پریکٹس کی ہے، جی کیے میں والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ لما نہیں ہے جی، فلينظر آپ کو آ رہی ہے میری آواز؟ نفسل آگے دیکھیں، لما نہیں ہے، یہاں پہ دھیان سے پڑھیں، كل نفس لما لما کیوں پڑھیں گے؟ میم پہ شد اور شد مشدد پہ غنہ کریں گے، نفس لما عليها حافظ
ملائیں ری تو غنہ کیسے ہوگا؟ لما لما پڑھیے آگے۔ علیہا حافظ سیٹی نہیں ہے۔ حافظ سیٹیں نہیں ہے آپ کی، سیٹی آ رہی ہے بہت زیادہ، دعا کو نرمی سے پڑھتے ہیں، اوپر دانتوں پہ لگائیں گے۔ حافظ حافظ تھوڑا سا بہتر ہے، حافظ ٹھیک ہے آگے۔ فَلْيَنْظُرِ الْإِنسَانُ مِمَّا خُلِقَ مد نہیں ہے، سمپل بس مِمَّا خُلِقَ مِن مَّاءٍ دَافِقٍ يَخْرُجُ مِن بَيْنِ الصُّلْبِ وَالتَّرَائِبِ جب مسٹیک بتائی جائے نا رکا کریں درمیان میں، یخرجو نہیں ہے، یخرجو۔ آواز نہیں آ رہی تھی مجھے، اب آئی۔ ٹھیک ہے، سوری، لمبا نہیں کریں۔ یخرجو دوبارہ پڑھو۔ یخرجو لمبا نہیں کرنا آپ نے، اس کو ریپیٹ پڑھیں۔ یخرج من بین الصلب والترائب، ٹھیک پڑھے؟ جی انہ علی رجعہ لقادر، ٹھیک ہے کافی۔ یوم مہرین آگے آپ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور میرا گلا بہت خراب ہے، اگر کوئی ورڈ صحیح ادا نہ ہو تو سوری، کوشش میں پوری کروں۔ یوم تبلی السرائر فما له من قوة ولا ناصر والسماء ذات الرجع راجع والأرض راجع رجع والأرض ذات الصدع إنه لقول الفصل فما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل دال کو لمبا نہیں کریں پیچھے۔ كيدا فمهل الكافرين أمهلهم رويدا۔ ٹھیک ہے، پچھلی آیت میں آپ کو کہہ رہی تھی دال کو لمبا نہیں کریں، وہ عقیدو نہیں پڑھنا۔ وأكيد ٹھیک ہے، سمینہ آنٹی آگے آپ پڑھی سورۃ الاعلی۔ سمینہ بسم آنٹی سٹارٹ اللہ کریں۔ جی بسم اللہ الرحمن الرحیم۔ هل اتاک حدیث الغاشیہ۔ یہ والی سورت نہیں ہے، سورۃ الاعلی ہے، آپ نے ایک سورت چھوڑ دی ہے، سبح اسم۔ جی بسم اللہ الرحمن الرحیم۔ سبح اسم ربک الاعلی۔ ہاں ہے، زیر جی کریں گے، سبح اسم، زیر ہے زیر۔ سبح اسم ربک الاعلی الذی خلق فسوی والذی قدر فہدی والذی اخرج المرعى فجعلہ غثاء احوی۔ لمبا نہیں کریں، فجعلہ فجعلہ غثاء غصہ احوی۔ غصہ جی کیوں پڑھیں گے، شر تو نہیں ہے، الگ الگ پڑھیں گے، غصہ جی غثاء احوی۔
सनुक़रिउका फला तंसा इल्ला मा शाअल्लाहु इन्नहु यअलमुल जहरा वमा यख्फा। इन्ना ठीक है मैडम। हु नहीं है, नून पे तो मद नहीं है ना, नून तो जबर है बस। इन्नहु इन्नहु यअलमुल जहरा वमा यख्फा। ठीक है मैडम। जी मैं आपको बता रही हूँ, फा को पूर करें, यख्फा। यख्फा, इसको खींचना है लंबा जरा। यख्फा, फा को मोटा पढ़ना है आपका, खा बारीक था। यख्फा, फा को तो बस थोड़ा सा खींचेंगे। यख्फा। बेहतर है। सुमेरा आगे आप पढ़िए। वनुयस्सिरुका लिल युस्रा एक फज़िक्र। मिनट, आप देखें जबर और खरी जबर में फर्क होता है ना। वनुयस्सिरु का पे जबर है और लिल युस्रा पे खरी जबर। रा को लंबा करना है, काफ को नहीं। वनुयस्सिरु का वनुयस्सिरुका लिल युस्रा फज़िक्र इन नफ़अतिज़ ज़िक्रा सयज़क्किरु। आपने प्रैक्टिस की है घर में? नहीं की, नहीं की, वो क्यों? नहीं, मुझे टाइम नहीं मिला असल में, सॉरी। तो नहीं, साइड को पढ़िए, आपकी मिस्टेक ज्यादा हो रही है। फज़क्किर, जाल पे जबर पढ़िए। फज़क्किर इन नफ़अतिज़ ज़िक्रा नफ़अतिज़ ज़िक्रा, नफ़अतिज़ ज़िक्रा सहरी शाह, सयज़क्किरु। सहरी शाह पढ़िए। सहरिश रह गई है, महरीन रह गई है, कौन रहता है अभी? मैम मैंने पढ़ ली है। ठीक है, सहरी शाह पढ़िए। सहरिश, आपका माइक म्यूट था, अब आप नहीं है। चलिए, यहाँ तक लेसन में किसी ने कोई बात करनी हो या फिर कोई सवाल हो आपका? प्रैक्टिस घर में करने में किस किस को मुश्किल पेश आ रही है? किसी को नहीं हो रही? चलिए मुझे अल्हम्दुलिल्लाह, ये भी हमजा आइन की आती है प्रैक्टिस में, हमजा और आइन में नहीं वो डिफरेंशिएट उस तरह हो रहा। प्रैक्टिस भी करती हूँ लेकिन वो आती नहीं, हमजा और आइन। हमजा को सख्ती से पढ़ते हैं, आइन को नरमी से पढ़ते हैं। आइन में हल्की सी सख्ती भी होती है और नरमी भी होती है, लेकिन हमजा में सिर्फ सख्ती होती है, और जबकि दोनों का मखरज भी अलग अलग है। इसके लिए यही है कि आपके जो लिंक सेंड किया गया था, आप उनके साथ ना डेली कम से कम एक बार उस वीडियो के साथ हमजा आइन की प्रैक्टिस जरूर करें। जी ठीक है, इंशाल्लाह। कोई और चीज जो पूछनी हो किसी ने? मैम जब कारी साहब के साथ करते हैं तो तब काफ़ी चीज़ें इम्प्रूव हो जाती हैं, जब अकेले पढ़ते हैं तो फिर वो मिस्टेक्स बहुत ज़्यादा मतलब होना शुरू हो जाती हैं ना। तो कोशिश तो कर रही हैं काफ़ी उनके साथ भी प्रैक्टिस करने की, ताकि वो चीज़ें ज़ुबान पे जो है ना वो कंटिन्यू हो जाएं, क्योंकि ज़ाहिरी बात है पहले हमने इस तरह नहीं पढ़ा हुआ था, तो अब काफ़ी चीज़ें इसमें चेंज आ रहा है, तो वो शायद थोड़ा हैबिचुअल भी हुए हुए हैं, इस वजह से थोड़ा फेस करने को मिलता है। बिल्कुल ऐसे ही है, कारी साहब के साथ जब पढ़ते हैं तो देखिए उनके तो हम पीछे पीछे चल रहे हैं ना, वो तो बिल्कुल हमें लगेगा बहुत अच्छा हो गया। जब खुद से पढ़ेंगे तो वो जो हमारा पुरानी चीजें सारी वो हमारे ऊपर आ जाएंगी। तो आपने 3 टाइम कारी साहब से पढ़ना होता है ना, 3 टाइम खुद से। तो आप यूं भी कर सकते हैं, 1 टाइम कारी साहब से पढ़ें, 1 टाइम खुद से, फिर 1 टाइम कारी साहब से, 1 टाइम खुद, फिर 1 टाइम कारी साहब, 1 टाइम खुद। आपको इससे भी फर्क फील होगा। अभी कारी साहब से पढ़ा था, वो ऐसे पढ़े थे, मैं ऐसे पढ़ रही हूँ। जहाँ पे आपको मुश्किल लग रही है, आप दोबारा फिर कारी साहब को सुन लें। अगर जी आपको जी फिर भी लग रहा है कि मैं खुद पढ़ रही हूँ, मेरा ठीक नहीं हो रहा, तो आप 4 टाइम भी कारी साहब से पढ़ लें, 5 टाइम भी कारी साहब से पढ़ लें। टाइम है तो आप सारे का सारा ही बेशक कारी साहब से पढ़ लें, 1-2 टाइम खुद पढ़ लें। और फिर आपको ये भी कहा गया था कि आपने अपनी रिकॉर्डिंग करनी है। अब कारी साहब से तो आप पढ़ रहे हैं, फिर आप अपनी रिकॉर्डिंग करके भी सुने, आपको वाज़ेह फर्क फील होगा कि अब आप कितने % इम्प्रूवमेंट आप। जी जी इंशाल्लाह।
جی انشاءاللہ. سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم وعلیکم السلام. السلام ورحمۃ اللہ وبرکاتہ.